اے میرے بھائیو، اے سامݨے تہاکوں ݙسدا پئے نوکر صاحب لکھیا کھڑے، اوندے تصویر دے نال اے نیلا نشان کھڑے، نیلے نشان تے زور ݙیسو، اے سبسکرائب تھی ویسی، گھنٹی دا بٹݨ دبیج ویسی، جیویں میری ویڈیو آسی تہاݙے پھک لڳسی۔ تے میکوں اے ݙیکھو تلے زور ݙیسو، اے آل فالو تھی ویسی، جیڑھی ویڈیو میری بݨسی او تہاݙے تک آ ویسی۔ میکوں اڄ 300 بندے دی ضرورت ہے، اے ٻہوں لوگ ݙیہدے پئن لیکن ایں جا تے زور نہیں ݙیندے پئے۔ ایہا مہربانی کرو، اے سبسکرائب تے ایں گھنٹی دے بٹݨ تے زور ݙیو، تے اللہ پاک تہاݙے تے راضی ہووے، انشاءاللہ میں راضی ہاں۔ اڄ جتنا شکر ادا کروں مالک دا اتنا گھٹ ہے۔ تے الحمدللہ انہاں علاقے آلیاں دا شکریہ ادا کریندے ہیں۔ ݙیکھو تہاݙے سامݨے منٹاں سیکنڈاں دے وچ نہر دے شاپر وچھا ݙتے نے۔ تے تہاݙے سامݨے نظر آندا پئے، اتے مٹی وی پیندے پئن، جیویں لمبا بہ لمبا کم تھیندا پئے۔ تے اے ساریاں دوستاں کوں ݙکھیسوں انشاءاللہ، ویڈیو مکمل سکپ نہ کیتی کرو۔ تے اے مکمل میرے دوست جتنے وی ݙیہدے پئے وے، ہر آدمی اڄ آلی ویڈیو مہربانی کر کے شیئر لازمی کیتی آؤ، جو لوک انتظار اچ ہن۔ سارا تہاکوں نظارہ ݙکھیندے پئے، پچھوں تیار ہے، اے سارا نظر ݙیکھو، ہر پاسوں کلیئر ہے۔ انشاءاللہ اے شاپر اے توڑ تک لیندن، جے تک اے سیٹنگ تھئی پئی تے جیڑھی جا تک شاپر تھیندے تے سارا تہاکوں اے نظارہ ݙکھیسوں۔ ٻیا مہربانی کریسو، زیادہ شیئر کرو، ہر بندہ شیئر کرو۔